السلام عليكم. دونك دائما جيتو وصلوا الوقيته ديال الامتحانات في هاد لا سيمين الجايه ان شاء الله، خاصنا نديرو دي ديفوار في لاشين ان شاء الله ديال لينيفير بلس. دونك لي ديفوار خديتهم من هاد الكتاب هذا ديال ليكزارسيس كوريجي، اذا هذا خاص بالرياضيات بلي مات فيه دي زيكزارسيس كوريجي، اذا غينفعكم بزاف. كاين اللي هو حتى اللي فيه كاين اللي فيه 3 اون 1 يعني كيكون فيه المات والفيزيك و اس في تي، ولكن هذا فيه غير فقط لي ماتيماتيك. اذا خديت منه لو دوفوار اللي غادي ندير لكم، واكيد انكم الا فهمتوا هاد لو دوفوار ان شاء الله غادي تجيبوا 20 سور 20 في الامتحانات ديالكم. اذا ليكزارسيس 1 عندي كالكولي، دونك عندنا دي زيكسبرسيون ا ايتيغال ا 32 موان كروشي 4 فوا 5 بلس 2 fois moins 7. Et attention, entre les parenthèses, qui des parenthèses, qui est le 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 par crochet 4 fois 5 plus 2 et 7. On a fait avec le parenthèse. D'abord, on a fait le crochet égal à 32 موان الداخل ديال لي كروشي ما حيدتهمش، علاش؟ حتى نحسب هادشي اللي داخل. لا ملتيبليكاسيون 4 فوا 7 هي 28 موان 7 ايتيغال 32 موان 28 موان 7 هي 21، 32 موان 21 هي 11. اذا في الاخر كتعطيني 11. ليكسبرسيون بي، ليكسبرسيون بي 16 موان 8 moins 3 plus 1 est égal 16 moins 8 moins 4 est égal donc 16 moins 8 il y a 8 donc un bout de 2 moins 4 est égal à 4. Donc on hide des parenthèses moins le ligne ou qu'on de la gauche vers la droite. L'expression C, C égale 15 moins 4 fois 3. Attention, tu me chutes 15 moins 4. 15, il est le produit d'abord. Quel est le 15 moins, on a 4 fois 3, il y a 12. Avec la multiplication, il y a 15 moins 12, il y a 3. Et on demande à les points. Donc 2 points, 2 points, 2 points, il y a 6 points. L'expression D est égale 14 plus 4 divisé par 4 est égal. Donc, on a dit la division, il y a l'oula. Et donc, on a dit le produit. 14 plus 4 divisé par 4, il y a 1. 4 dirhams. Mais là, c'est 4 personnes, tu as moins le 1. Et donc, 14 plus 1, il y a 15. Donc, on a dit l'expression. Ramchi, la question 2, calculer de deux méthodes différentes. Et donc, on a deux méthodes. La méthode l'oula li asna kanharfo, kanhasbo entre les parenthèses, ou la méthode li qrina had lham li hiya la distributivité. Donc la deuxième question, méthode 1, ou hna ghadi ndir méthode 2. On chouf ou dabash nou ghadi ndir la méthode 1. Et la méthode 1 a dit 13 e égale à 13 fois 31 plus 7. Donc la méthode 1, nous avons entre les parenthèses. Donc 13 fois 38. Et donc comme nous avons 13 fois 38, 494. La deuxième méthode, nous avons écrit E, est égal 13 facteur 31 plus 7. Et donc nous avons dit la distributivité. Quand nous avons fait 13 fois 31, سلم على بابا او كنسلم على ماما بلس 13 فوا 7 ايتيكال دونك 404 بلس 13 فوا 7 هي دونك 91 هادي باردون 403 ايتيكال 494 وخصني نعطيوني لو ميم ريزولتا. Dès qu'on a deux méthodes différentes, ça va donner le même résultat. La même chose pour F.
9 est égal à 13 moins 7 fois 31. Donc, nous allons faire le nombre entre les parenthèses. 13 moins 7, il y a 6. 6 fois 31. Donc, 30 fois 6, il y a 180. 186. La deuxième méthode, 13 moins 7 facteur, هذه هي اللي دابا اللي كتنساها اللي كتنساها لكم. هنا لا ميم شوز، هنا عاوتاني كنسلم على بابا. 13 fois 31 moins 7 fois 31. Donc on a un nombre de fait. 13 fois 31 déjà حسبناه هي 403 moins 7 fois 31 هي 217. Et 30 في 7 هي 210 مع donc 217 est égal à 186. Donc on a obtenu le même résultat. غنمشي لليكزارسيس 2 اذا الا شفتو بالمراجعه. دونك هذا ليكزارسيس كوريجي راه اكيد انه غادي ينفعكم. دونك لا كيسيون ليكزارسيس 2 ليكزارسيس 2 ودائما ترقيم الاسئله راه خصكم ديروه. لا كيسيون 1 كومباري لي نومبر 180 128 سور 157 et 172 sur 113. Donc pour comparer des nombres, on a beaucoup de méthodes que nous utilisons et pas de choix. Qui nous permettent de faire le dénominateur commun ou le nombre grand. Si le nombre est petit, le dénominateur commun sera le même que la science toute. Mais si nous utilisons le cerveau, il y a des pièges. Si nous voyons نقارنهم مع واحد كاين هاد لا ريغل هادي 128 سور 157 الى قسمنا 128 خبزه على 157 راه ما غاتجيهمش وحده لواحد يعني انفيريور ا 1 اي 172 سور 113 170 على 113 واحد هو يشيط مازال اذا سوبيريور ا 1 دونك هذاك اللي كبر من واحد كيولي هو اللي كبير دونك 160 اذا نخدموا عقلنا دائما ماشي نشدو هاد الميثود وحده صافي نبقاو خدامين بها في اي حاجه سور 157 pour l'exercice la question 2 simplifier les fractions suivantes l'air d'aliكم هنايا لا سامبليفيكاسيون كاين بزاف ديال لي زيلاف كيحصلوا فيها عندي 8 سور 12 الا كاع حصلت مثلا نبقى نقسم غير على جوج ياك ندير 8 ديفيزي بار 2 واخا نورمالمون هنا كاينه 4 ولكن نفترضوا مثلا ما عرفتش نبقى نقسم غير على جوج 8 سور 2 4 سور 6 نزيد نقسم عاوتاني على جوج ايتيغال 2 سور 3 هنا كندير لا سامبليفيكاسيون بغيت نقسم على 4 من الاول مزيان 50 سور 45 هنا ميمكنش نقسم على جوج ولكن ديما لو نومبر اللي كيسالي بزيرو ولا ب 5 راه كيتقسم على 5 اذا 50 راه هي 5 فوا 10 اذا نقدر نقسم نقدر نفرق لو نومبر هكا لا ديكومبوزيسيون 45 هي 9 فوا 5 دونك جو سامبليفي بار 5 كتبقى هنا 10 سور 9 وحنا كنحبسوا لان 10 نقدروا نقسموها ولكن 9 ما نقسموهاش على جوج 9 عاوتاني نقسموها على 3 ولكن 10 ما يمكنش نقسموها على 3 غنمشي لوتر نومبر عندنا 15 سور 35 هنا عاوتاني اللي كيسالي ب 5 غيتقسم على 5 اذا هي 5 فوا 3 نقدر نكتبو 15 ديفيزي بار 5 ولا نديرو لا ديكومبوزيسيون 5 فوا 3 7 فوا 5 دونك جو سامبليفي بار 5 كتبقى هنا 3 سور 7 هنا هادو ها هما درنا ليهم لا سامبليفيكاسيون غنمشي نكمل لي زوطر نومبر عندنا هنا هذا شويه مركب 52 fois 13 sur 39 fois 104 كي اللي كيمشي يحسب عاد من بعد لا ما طاحوش في داك ماشي ايغور هو اللي كاين ما غاديش يخرجك انا كتبان لي 52 كي اللي يقسمها 21 كي اللي يقسمها 26 fois 2
كنشوف بعدا الفوق والتحت. الا شفنا 104 هي 52 فوا 2، اذا هذه غنخليها حيت هكا كنخدموا. 104 غندير فيها 52 فوا 2 13، ما عندي اصلا ما ندير ليها. 39 هي 13 فوا 3، اذا جو سامبليفي باغ 13 52. اش كيبقى ليا؟ ماشي 6، اذا في لو دينوميناتور 3 فوا 2 هي 6، لو نيميراتور ما كاين والو هي 1، دونك 1 سور 6 كيبقى لينا. اذا هذا هو لا كيسيون 2. لا كيسيون 3 كالكولي اي سامبليفي، اذا نحسبوا وخصنا نبسطوا في الاخر. دونك لا كيسيون 3 نبدا بالاكسبرسيون الاولى، اذا عندنا 8 سور 12 بلس 5 سور 3. هنا كاين اللي لعب اللي غادي يدير 3 فوا 4 5 فوا 4 باش يولي عنده لو ميم دينوميناتور، هذا مزيان. كاين اللي لعب غيمشي يدير لا ريغل دو بابيون 8 فوا 3 بلس 5 فوا 2 حتى هذا، ولكن هذا غيزيد يعقدها غيضيع الوقت. ولكن كاين واحد لي ليف اخر شنو غادي يدير؟ كتبان ليه 8 سور 12 هي اللي جاوبنا عليها في لا كيسيون 2، هضرنا ليه على سامبليفيكاسيون. شنو عطاتنا 8 سور 12؟ عطاتنا 2 سور 3 ياك، هادشي اللي عطاتنا بلس 5 سور 3. هاد لي ليف هذا هو اللي موجد مزيان، 2 بلس 5 هي 7 سور 3. باش يبقى هادشي طاح لك في الراس خصك تدير بزاف ديال لي زيكزارسيس، تخدم دي زيكزارسيس ودير دي ديفيرونت ميثود باش تشد، باش هادشي ديما يبقى يطيح لك على بالك. لا كيسيون اش، دونك هادي جي اش ايتيغال 50 سور 45 موان 1 سور 9 ايتيغال، دونك 50 سور 45. هنا عاوتاني كاين لي ليف لي غتبان ليه 9 فوا 5 مزيان، كاين لي ليف لي غيقول لك راه ديجا درنا ليه على سامبليفيكاسيون، حتى الا ما درناهاش ليها غندير ليها على سامبليفيكاسيون حيت كتسالي ب 0.5، اذا نقدر نقسم على 5 كتعطيني 10 سور 9 موان 1 سور 9 ايت ايغال 9 سور 9 ايت ايغال 1. وانا خرجت حيت 9 دراهم على 9 ديال الناس غاتجيهم وحده لواحد، يعني ايغال 1. لا كيسيون اي، ليكسبرسيون اي، دونك هنا عندنا 3 اكسبرسيون 5 سور 2 بلس 11 سور 4 بلس 1 سور 6. الله يرضى عليكم، ملي كيكون عندكم بزاف ديال لي نومبر احسن حاجه نديروها هنايا هو ندير لهم لو ميم دينوميناتور. واخا نمشي لبغويون ونهز الا ما عرفتش كاع نشوفو، ندير لي ملتيبل دو 2 2 4 6 8 10 12 نحبس، نمشي ندير عاوتاني 4 لي ملتيبل دو 4 8 12 هذا نلقي 12 6 12، اذا 12 هو لو بلو بتي ملتيبل كومون، مضاعف اصغر مضاعف مشترك. اذا غنجي ندير 2 فوا 6 باش تولي 12 و 5 فوا 6 غنجي نضرب 4 فوا 3 باش تولي 12 وندير 11 11 فوا 3 غنجي نضرب 6 فوا 2 ونضرب 1 فوا 2 اش كيولي عندي؟ كتولي عندي لو دينوميناتور كومون هو 12، 5 فوا 6 هي 30 بلس 11 فوا 3 هي 33 بلس 2 هي ايغال دونك 12 كاين 30 63 65. هنا كنشوف واش نقدر نقسم على جوج، ما يمكنش حيت 5 ما غاديش تقسم، نقسم على 3 كنجمع 6 و 5 شحال كتعطيني؟ 11. 11 ماشي من المولتيبل ديال 3 خصني الا جمعنا هاد الارقام باش يتقسم على 3 يكون من مضاعفات ديال 3، يعني ما يمكنش لي نقسمو على 3 كتكون هادي اون فراكسيون ايريدكتيبل غير قابله للاختزال، الاختزال هي ايريدكتيبل. غنمشي لا ديغنييغ اكسبرسيون جي، عندنا 2 بلس 3 سور 7 بلس 1 سور 2. كاين اللي كيقول لك هادي ماشي فراكسيون، راه نقدرو نكتبوها 2 سور 1. الا شفنا هنا 1 هو 7 2 لو بلو بتي ملتيبل كومون هو 14، يعني 14 هي اللي غادي تكون مضاعف مشترك. غنديرو 7 فوا 2 2 فوا 7 1 فوا 7 ها هي بلس
On dit 7 fois 2, 3 fois 2, plus, donc 2 fois 7, 1 fois 7. Est-ce que vous l'avez dit? Le dénominateur commun, pardon, on a un fois 14, je vous l'ai dit 14, donc 2 fois 14, donc 28, plus 3 fois 2, il y a 6, plus 7 fois 1, il y a 7 sur 14 est égal, donc 28 plus 6, il y a 34, plus 7, il y a 41 sur 14. On a 4 plus 1, il y a 5, mais je vais c'est une fraction irréductible. Je vais la dernière question, rangée dans l'ordre croissant. La quatrième question, c'est les élèves qui vont faire. D'ailleurs, les comptes. Je vais dire que c'est une diffraction, c'est qu'on a dit le même dénominateur. C'est bzaf au moins. On a dit le même dénominateur, on dit que ça a un kemmel. Mais si je vais dire que c'est un juge, je vais dire que c'est un bzaf, je vais dire. Pour qu'il y ait un chouf, je vais dire. On dit 5 sur 7, on dit 4 sur 14, on dit moins 8 sur 7, on dit moins 3 sur 28. On dit 13 sur 7. Et là, je me tape ce hédo. Qui est-ce que je vais faire le bilan de la fin de la fin? Qui est-ce que 28? Il y a 14 fois 2. Je suis au team de la fin de la fin. On dit les multiples de 7. Il y a 7, 14, 21, 28. Les multiples de 28, il y a 28. Il y a 7, il y a 14. 28, aucun hibs. Et dans le multiple commun, on a 28. Donc, qu'est-ce qu'on va dire? On a 5 sur 7, on doit fois 4, ben, je voulais 28. 7 fois 4 est égal à 20 sur 28. Donc, on va voir le nombre. Puis, on va dire 4 sur 14. On multiplie 4 fois 2 et 14 fois 2 égal à 8 sur 28. Ou le deuxième nombre. Alors, je vais faire moins 3 sur 28, moins 8 sur 7. Moins 8 sur 7, rendir 7 fois 2, 4. Donc, c'est un nombre. Moins 8 fois 4. Donc, égal à moins 32. Donc, les mêmes approches, les nombres, les faire moins. Alors, il faudra mettre de mouche, je vais dire. Là, إذن غنحيد هاد لي سين موكا باش من مازال ما نوصلناش هاد النيفو غادي نقارن غير لي نومبر هكا إذن 8 سور 7 إيكالا 8 فوا 4 سور 7 فوا 4 إيكالا 32 سور 28 دونك ها واحد لو نومبر أخر بقات ليا 3 سور 28 دونك غنضربها فوا 1 حيت 28 أنا بغيتها 28 est égal à 3 sur 28. Donc, on va faire qui me dit. Est-ce que nous parlons de 13 sur 7? 13 sur 7, donc 13 fois 4, 7 fois 4 est égal à 50. 52 sur 28. Et donc, nous avons les nombres. Les nombres. Je vais d'abord dire la comparaison. Les nombres, les nombres, le dénominateur commun. ما مسحتش دابا هادو حيت باقي بغيتو غندير كوم حيت في الاخر خصني نقارن هادو دابا غير هادو اللي عندهم لو دينوميناتور كومون شكون هو الصغير فيهم حيت لوغدغ كرواسون يعني التزايدي من الصغير للكبير اذا عندي 20 دابا غنقارن غير الوسط حيت عندي لو ميم دينوميناتور غنقارن لي نوميراتور اللي عنده اصغر واحد يعني كاين 52 كاين 8 كاين 3 إذا 3 sur 28 هو الصغير غادي يتبعو 8 sur 28 غادي يتبعو دونك 8 كاينة 52 32 20 20 sur 28 غادي يتبعو 32 sur 28 et après 52 sur 28 Donc,
voilà. Alors, je voulais attendre 3, je voulais attendre 3 sur 28, il y a 3 sur 28. Je me suis mis la calculatrice, c'est déjà. Je voulais attendre 8 sur 28. 8, attendre, il y a 4 sur 14. Je voulais attendre 20 sur 28. 20, attendre, il y a 5 sur 7. 32 sur 28, attendre, il y a 8 sur 7. Et enfin, Hadi, Atatalia, donc 52, Atatalia, 13 sur 7. Donc, Hadawa, Tarsib Diel, des nombres. Et qu'on le même dénominateur qui est Hélalia, l'homme. Donc, Hadawa, le devoir, Timena, donc, le femme Tomzien, Hadawa, qui demande si qu'on a un des problèmes, le devoir, les radios flaclax, Timena, les cons, tchao faire, on te la part vidéo à faire, Inch'Allah.